تران انت بلوچی زبان ءِ وشکندی تامرانی جوانی ازمکار رفیق بلوچ۔ ما ڈاکٹر آں، ڈاکٹر آں۔ اے ڈاکٹر بچار چے گوش کنی، ڈاکٹرانی گلے چاروکانی، ڈاکٹرانی انچو وانتا، اے ڈاکٹر بچار چے گوش کنی، تو شتے اگر تپیگے، تو ڈاکٹر بچار ترا گولی درمان داتی، ترا پاریزا چے گوش گے، بیٹا، چھوٹا گوشت کھاؤ۔ ارے ما آتی و نہ ورگے، ما بھی چھوٹا گوشت کھائے نا۔ نرم غذا کھاؤ، میں بوڑ زنا سنگے گا۔ تو سر زیادہ تر تنقید یہ کنا کہ شما بچک اتاں، شما جنک بنتگ اتاں۔ شما بچک اتاں، شما جنک بنتگ اتاں۔ اگر ما جنک بیاریں تو پدا مارا گوشگ بی یار شما وتی فلمان توکا جنک کارتا۔ تو تنقید کنوکی چیزا بچاری کہ یار یک روچے مئے گونا بئے، اے شنگے اسکول ءِ توکا، ہما اسکول ءِ توکا ما یک ڈرامہ بنیں تو اسریں چوٹ چپوٹے۔ گڑا پدا ڈرامہ کہ ما بنیتے میتگ ءِ درائیں مردمانا موبائل لوٹت، بیا ما چارینے، بیا ما چارینے، من چاراں۔ ہر کس مارا دعا خیر کنگے۔ دورے حساب الگ لوٹی۔ دورے حساب الگ لوٹی، ما چارتا کہ مارکیٹ چی چیز لوٹگیں۔ نی فرض بکن کہ کس کار کرگا۔ اور اوری ترا خبرے کہ وشترے۔ اے دست شما چو اور بکنا، یک مشتے بنی۔ اگر ما الگے بکنا، تو مشت نہ یاتے کہ ما یک روچی لیٹ اتکاں کارے ءَ، کمپنی ءَ، گڑا پٹھانا منا گو منی سنگت ءَ، یار رفیق، کھانا خراب، تیرے کو ہم نے بولا 10 بجے آؤ، 12 بجے تم آ گیا یار، یہ طریقہ ہے؟ میں کو خان صاحب، پہلے پوچھو تو صحیح میں کیوں لیٹ ہوں؟ کیا ہو گیا؟ آواز بنیتا، منا ہمودا چی داد ملتا، ہم مردمے دیما من اشتگا، ما یہ نقل کتا، آواز بنیتا، مردم منا وت شاباشی داتا، منی ہبرے سرا انگت تک تو کسے ناراض نہ بیتا۔ من دو دو گھنٹہ، ڈیڑھ ڈیڑھ گھنٹہ آدینک ءِ دیما وت اوشتاں۔ اکثر ما وتی ٹیم ءِ سنگتاں ہم گوشتہ کہ آدینک ءَ بچارے، آدینک شمارا اسپریشن وت سوج داں۔ واہ۔ منا کسا سوج نہ داتا۔ آ ڈائریکٹر ما گوشت من فلم ءِ شوقیں، گڑا ڈائریکٹر منا گوشت تو فلم بنینے کجے گئے؟ ما گوشت سر ما منگو پیرے گا۔ تو میں منگو پیرا واگو زیادہ مشہور ہے نا۔ صحیح۔ من تو منگو پیرے واگو ہے۔ اوہو۔ تو فلم بنینے، انچو ہیرو کپتا نی تو اتکگے۔ تو سر بڑا مایوس بیتوں، درتکوں، دست برزا کتوں کہ اللہ، منا گشندگی شوق بیتا۔ کامیڈی فیلڈ اتکو من رندا اتکاں، باقاعدہ ما باجہ کورس کنگے اتاں، سکگے اتاں۔ تو بس نصیبا برا اینگو لیٹیں۔ رفیق ءَ، مرچیگیں رفیق ءَ کہ تو گندے، تو چی فیل کنے؟ ایسا اکثر یقین کنے با خدا، جب چک گنداں پوٹو ءِ کشگ ءِ واسطہ آواز دیاں، تو توکا چی ما گریواں۔ با کل تئیگا کہ ما ہما رفیق بیتگوں، دوبارہ بیتگوں کہ یار، اے رفیق اے۔ اور مرچی دنیا اوشتی۔ پھر جواب چی؟ سر، زیادہ تر تنقید یہ کنا کہ شما بچک اتاں، شما جنک بنتگ اتاں۔ شما بچک اتاں، شما جنک بنتگ اتاں۔ اگر ما جنک بیاریں تو پدا مارا گوشگ بی یار شما وتی فلمان توکا جنک کارتا۔ تو تنقید کنوکی چیزا بچاری کہ یار یک روچے مئے گونا بئے، اے کنگے آں چے؟ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔